بسم الله الرحمن الرحيم والذين وكسان يتوفون وفات شو منكم استاسنا ويذرون أفريدي أزواجا ببيان وصية فكار دي وصية لأزواجهم دفار ببيان اخپلو متان سكدا إلى الحول تريو كال فوري غير إخراج بي دوتونا فإن خرجنا كچرت وزدا فلا جناحان نشترقنا عليكم بتاسباني فيما باغسكي فعلنا چكي في أنفسنا پبارد زانو نخپلو کی من معروف د شریعت مطابق والله عزيز حكيم والله د غالب حکمت والا وللمطلقات او د پار طلاق شو خذو متان سکدا بالمعروف د شریعت مطابق حقا على المتقين دا لازم دی په متقیانو كذلك دارنګ يبين الله بيان الله لكم تاستا آیاتی دلائل خپلا لعلكم تعقلون د پاره چې تاسو د عقل نه کار واخلئ الم تر آیات نګوري الى الذين وكسانوا خرجوا چې وتلوا من ديارهم د کورونو خپلنا وهم الوف او دیو بزرګونو باندې حذر الموت دیار د مرګنا فقال لهم الله نوي ديت الله موتوا مرشي ثم احياهم بأجوان ديكو ديلرا ان الله يكينا الله لذو فضل خامخا خاوند فضل دي على الناس بخلق باندي ولكن اكثر الناس لكن زيادة خلقنا لا يشكرون شكر نوباسيم